السلام علیکم، کیا حال ہے پیارے دوستو؟ ٹھیک ہیوے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی آں سارے بھیݨ بھرا ٹھیک ہوسن۔ تے اساں تھوڑا گھر کولوں ٻاہروں نکل آئے سے تے ودے ہیں تہاݙے واسطے ویڈیو بݨیندے۔ سردی دے وچ تے ساݙے ہتھ کمبدے ویندن تے ویڈیو دے وچ اگر ہتھ ہلے تاں، موبائل ہلے تاں برا نہیں مناوݨا، ٹھیک ہے؟ تے کیونکہ سردی ہے، جیڑھے ویلے ہتھ وچ بندہ موبائل پکڑیندے تاں ہتھ کمبدے ویندن۔ تے ویلکم تھی ڳیا، جٹ دی کڑی دا ویلکم تھی ڳیا۔ ݙیکھ میں ٹردی ہاں تاں ویڈیو وی ہلݨ پئے ویندی ہے۔ تے میں کھڑ کے کتھائیں ویڈیو بݨینی ہاں، جڑیا رہوائے ساݙی ویڈیو نال۔ جیویں کہ ݙیہدے پئے وے پچھوں فصل کوں پاݨی لڳدا پئے تے ہر پاسوں پہلا پاݨی ݙیندے پئن فصل کوں تے پاݨی پاݨی ہے تے میں پاݨی اچ کیویں لنگھاں؟ ہݨ ایݙو ساری ہے، ایݙو کسی اچ ودی ہاں تھئی، پیر تلکیا تاں ڳیوم گھڑم وچ تے کم تھیوݨے تمام میݙا تے سارے کپڑے وی برباد تھیوݨن تے میݙے سارے جیڑھا نا میں وی سنی تھی ونڄݨے تے ٹھڈ ہی ٻہوں زیادہ ہے۔ کپڑیاں دی تاں خیر ہے تے ٹھڈ ٻہوں زیادہ ہے۔ ݙیہدے پئے وے پچھوں سبزی سبزی ہریالی ہے۔ ساݙا ہوندا چھوٹا جیہاں ولاگ ہے، 2 منٹ دا ہوندے تے کمپلیٹ واچ کر گھدا کرو۔ نواں نواں مطلب کہ یوٹیوب چینل بݨائے سے نواں نواں تے سپورٹ کیتی کرو پلیز۔ تے سردی اتنا زیادہ ہے تہاکوں میں کیا ݙساں، یقین کرائے پتہ ایویں لڳدا ٻیٹھے کہ اساں مری پہنچے کھڑے ہیں جو اتنے زیادہ ٹھنڈ ہے پئی۔ ݙیہدے پئے وے پچھوں، او پچھوں میرے بور ہی چلدا پئے، سارا کݨک کوں پاݨی ݙیندے پئن اتھاں۔ تے امید کرینی آں سارے میرے بھیݨ بھرا ٹھیک ہوسن، اللہ انہاں کوں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو تے ہسدے رہو۔ تے میری دھی ہے پیاری پیاری، میری چھوٹی ننھی منی دھی ہے، میری گڑیا ہے۔ گڑیا سلام بولو ویورز کو۔ ویورز السلام علیکم، ویورز کو بولو ہمیں سپورٹ کریں، ہمیں سپورٹ کیا کریں۔ ویورز، ایہا کجھ ویڈیو ہوندی ہے جیڑھی ساݙی مکمل تھی چکی ہے، 2 منٹ دی ویڈیو تھی چکی ہے۔ باقی اللہ تہاکوں، ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ ٻہوں سارے دعائیں دے نال۔ اللہ حافظ، وسدے رہو، ہسدے رہو۔ تے میں ذری ہݨ ویندی پئی ہاں گھر دو، کیونکہ میں ٻاہروں ہی آنی ہاں، تھوڑا ماحول چنڳا ہوندے، مطلب کہ ہر پاسوں ہریالی ہریالی ہوندی ہے۔ تے میں آہدی ہاں میں اپݨے ویورز کوں چلو، جیڑھے ٻیٹھن سعودی والے بھائی ہن، جتنے ہی ہن ٻیٹھن غیر ملک والے، او ایں سبزے کولوں ہی مطلب کہ ترسدن۔ تے اساں تہاݙے واسطے سردی اچ ولاگ بݨیندے ہیں، ساݙی ویڈیو کوں مکمل واچ کر گھدا کرو۔ شکریہ، thank you. اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔